Salam alaikum wa marhaba bikoum أعزائي التلاميذ في هذه la vidéo ديال la correction des productions écrites pour l'année 2020. Inch'Allah, d'abord on va commencer les préparations via les enregistrements ديال les corrections des productions écrites. La vidéo donc elle sera sur la production écrite ou là, sur le thème de l'argent. Donc est-ce que l'argent fait le bonheur? Voilà, donc la production il est reçue par un étudiant donc وصلتني من عند واحد l'étudiant sur WhatsApp. Donc juste d'abord غادي bon انا غادي نبدا ندرج بويسك كنهضر مع دراري مغاربه donc y a pas de problème. هاد لا فيديو وصلتني sur WhatsApp donc اللي بغا حتى هو يصيفط ليا لي فيديو ولا باش ندير له لا كوريكسيون ديال لا برودكسيون écrite. ما عليه الا يكون تفرج في لي فيديو ديال لاشين ولا جوست غير باش يحترم لو بلان اللي كنكتبوا به لا برودكسيون اكريت. يعني باش والحاجه الثانيه سي كو خاص لا برودكسيون اكريت تكون مصوره مزيان بحال هادي مالوغوزمون راه ما مصوراش مزيان ولكن حيت لا بروميير دونك اون ايتا غادي نديرو شويه ديال المزيان. نورمالمون خاصها تكون مصوره راه عطيت لي كونديسيون اللي تقلبوا على لا فيديو اللي فيها لي كونديسيون باش نقدر نصحح لي برودكسيون اكريت. انا غادي نحط لكم اللين في لا ديسكريبسيون ونحط لكم حتى لو نيميرو دو واتساب فين بوسيبل انكم تصيفطوا لي لي برودكسيون ديالكم. خاصها تكون مصوره في النهار يعني تكون مصوره في الصباح وفي واحد البلاصه اللي تكون يعني في خارجه فيها الشمس مزيان باش يقدر باش لا كاليتي تطلع مزيانه باش حتى انا نقدر نكبر يعني ليماج. دابا راه كبرتها شويه وكتبان فلو دونك باش نقدر نكبر ليماج ترونكيلمون عندي في فاش نكون كنصحها. Donc revenons à la production écrite. نبداو على بركة الله لا برودكسيون. دونك الحاجة الأولى كيما دايما فكنشوف هنايا كنشوف لانترودكسيون معزولة بوحدها. دونك كيما كنقولو في التصحيح غادي هادشي علاش طلبت منكم تشوفوا لي فيديو اخرين باش تعرفوا شنو هما لي كونديسيون ولا شنو هما الشروط اللي خصهم يكونوا عندك في لا برودكسيون écrite ديالك باش من بعد يبقى لينا غير التصحيح ديال لو كونتوني. اول حاجه لا فورم اولا الشكل. هنايا كتبان لكم الفوق في هاد لا بارتي هادي انا غادي نكبر هاد لا بارتي كتبان لكم هنايا لانترودكسيون داكوغ. ابري كنجي هنايا كنلقى العرض دونك كنلقى هنايا لو ديفلوبمون تري بيان. دونك كاين لو ديفلوبمون هنايا فيه دو باراغراف وهنايا كاينه لا في ديالو دونك سو لا ترويزيام باراغراف ديال لو ديفلوبمون دونك سي بيان. فوالا وكنجي هنايا تلقى aussi la conclusion معزولة بوحدها دونك سي تري تري بيان. دونك لا برودكسيون الي بون في هاد الحالة هادي. دونك لانترودكسيون لا فورم ديالها راها مزيانة ومزيانة بزاف. دابا اجيونا نشوفو لو كونتوني. نكبرو شوية باش نقدرو نقراو لو كونتوني باش يقدر يبان لكم حتى نتوما. Donc, l'introduction, le thème, le sujet, l'argent fait le bonheur. Est-ce que l'argent fait le bonheur? Donc, dans la réalité quotidienne, on aborde beaucoup de paroles concernant le sujet de l'argent fait le bonheur. Certains pensent que l'argent fait le bonheur, tandis que d'autres estiment le contraire. Ce qui nous conduit à penser ou à proposer la question suivante. Laquelle des deux opinions semble la plus raisonnable? D'accord, très bien. هنايا خدم بلو بلان دياليكتيك. دونك انا جو فوا هنايا انه خدم بلو بلان دياليكتيك سوبر بيان. غير هو انا بالنسبه ليا لا كيسيون فاش كنشوف في الاول سي ما زعما ما بزافش عليا انني نخدم بلو بلان دياليكتيك. سي بوسيبل انني نخدم بلو بلان مثلا اللي هو ديريكت ou bien autre plan, mais puisque il a choisi de faire le plan dialectique غادي يكون super bien. Donc le plan dialectique راه قاصح شي شويه mais en même temps راه تيعطيك واحد لا برودكسيون اللي كتكون زوينه بزاف. نرجعو شويه غير للاسلوب. Dans la réalité quotidienne on aborde beaucoup des paroles concernant le sujet de l'argent fait le bonheur. التعبير شويه ركيك التعبير شويه ركيك دونك غادي سي ميو الا درت مثلا اكطويلمون اون ابورد سوفون يعني كنهضروا غالبا ماشي كنهضروا بزاف. دونك اون ابورد سوفون لو تيم. دونك او ليو ديال انني نقول دي بارول كونسيرنون لو سوجي نقول اون ابورد سوفون لو تيم دو لارجون. داكوغ دو لارجون ونحبس
هنا باش تجيني l'introduction ديال les deux opinions تجيني مزيانة عاوتاني باش نقدم les deux introductions. Certains pensent que l'argent fait le bonheur. دونك انا بحال كنزيد كنتعمق في السوجي ديالي. انا في الاول قلت اننا كنهضروا بزاف على لارجون على الفلوس. ابخي دابا كنديتايي دونك اش من بارتي غادي نهضر فيها على الفلوس. دونك هنايا certains pensent que l'argent fait le bonheur tandis que d'autres estiment le contraire. Ce qui ne conduit à proposer la question, donc ce qui ne conduit à poser, c'est pas à proposer, à poser la question, la question suivante. Laquelle des deux opinions semble la plus raisonnable? D'accord, c'est acceptable, donc très bien. L'introduction راها مزيانة. الا صحيتي هاد التعابير اللي قلت لك في الاول دونك هاد التعابير اللي شويه ممكن انك يعني عطيتك انا تعابير مزوين عليها بزاف اللي غتخلي لك لا لونغ ديالك كوريكت وفي النيفو ديال ليكريتور يعني في ان تري بون نيفو ديال ليكريتور. نمشيو لانتروداكسيون. دونك هنا دار واحد العمليه مزيان هو نقز واحد السطير خلى لانتروداكسيون باش تبان لو كوريكتور تبان لي لا بارتي ديال لانتروداكسيون وهبط باش يدير لو ديفلوبمون يعزلو هنايا. دونك سي سوبر بيان. دونك هنايا جو كومونس باغ لا كوريكسيون ديال لو ديفلوبمون. دونك في هاد لا بارتي ديال لو ديفلوبمون بيان سور غادي نلقاو تو سكي غنلقاو تو سكي ارغومون ايدي دونك الافكار ديالك لي زارغومون ديالك ايتترا ديال les deux partisans, c'est-à-dire ديال الناس اللي كيقولوا لنا l'argent fait le bonheur et les autres qui disent que c'est le contraire. D'accord? Donc, les personnes qui disent que l'argent fait le bonheur se basent sur plusieurs arguments. Très belle phrase, correcte, زوينة هي هذيك. الناس اللي تيقولوا أن l'argent fait le bonheur, elle se base sur plusieurs arguments. Point. هذه كتسمى لا فراز انترودكتيف دي زارغومون. هذه واحد الانترودكسيون ولا واحد المقدمه صغيره باش نبداو في لي زارغومون. دونك لو بروميير ارغومون غادي نبداوه بدابور سوبر بيان لا بونكتواسيون كيحترمها. هاد الوليد هدايا كتبها زعما صراحه لا فورم عنده واعره بزاف. دونك دابور l'argent permet d'avoir une grande place dans la société. Donc l'argent permet d'avoir une grande place dans la société. D'accord, très bien. Argument زوين. نقدروا نقولوا l'argent permet d'avoir نديرو une place importante. حسن une grande place. D'accord. يعني تكون عندك واحد البلاصة تكون عندك واحد القيمة في المجتمع ماشي تكون عندك واحد البلاصة كبيرة شوية كيجي التعبير بحال ديك العربية اللي قلبناها للفرنسي. D'accord. Donc d'abord l'argent permet d'avoir une place importante dans la société. Par exemple, on trouve dans le monde tous les gens qui sont célèbres ont beaucoup d'argent. D'accord. هنايا l'exemple ديالك c'est pas tout à fait زعما l'exemple ما جايش كيشرح l'argument اللي عطيتي في الأول. D'accord. يعني أن الناس on trouve dans le monde là on constate que les gens qui sont célèbres ont beaucoup d'argent. هنايا كون قلبتيهم كانت تجي مزيانة. يعني مثلا par exemple les gens تبدا directement bleu nom les gens qui ont beaucoup d'argent ولا qui sont riches. دونك باش ما نعاودش ديك argent ما نبقاش ندير التكرار ديالها ندير من الأحسن les gens riches يعني اللي لاباس عليهم ils sont célèbres. D'accord, ils sont célèbres يعني أنهم مشهورين. الناس اللي لاباس عليهم راهم مشهورين. هي مثلا ils se respectent par tout le monde يعني كلشي تيحترمهم. ils se respectent par tout le monde. كوم مثلا نقدر نعطي واحد ليكزامبل كوم مثلا مارك زوكربيرغ لو فامو مارك زوكربيرغ يعني لانفونتور دو فيسبوك ولا بيل غيتس باغ اكزومبل. الا بغيت نعطي بهاد الشخصيات هادو اللي لاباس عليهم ومشهورين يعني تشهروا حيت عندهم الفلوس اولا بالانجازات ديالهم. ensuite دونك هنايا ensuite غادي يعطينا لو دوزيام ارغيومون بالنسبه للناس اللي ما تيعرفوش يعطيو لي زارغيومون. دونك هذا الدري المنهجيه ديالو راه صحيحه. ensuite grâce à l'argent on peut aider plusieurs membres. دونك هنايا
هنا ما نفهمش مزيان ما نفهمش l'argument مزيان. Grâce à l'argent, donc grâce à l'argent, on peut aider plusieurs gens. Ou là, on peut aider مثلا on peut aider les pauvres مثلا, on peut aider les pauvres. D'accord, نقدروا نساعدوا الفقراء ou là ceux qui ont besoin, d'accord, donc ceux qui ont besoin. En plus, notre religion stipule la solidarité, d'accord? Donc, la religion ديالنا ولا الدين ديالنا يعني كيحث على la solidarité. En outre, donc le troisième argument, donc l'argent est le seul moyen pour répondre à plusieurs besoins de la vie, comme les achats, les achats, ou là, l'achat de voiture, d'accord, l'achat de voiture, les vêtements et la maison. D'accord, très bien, donc des arguments زوينين بزاف. Donc, en outre, le troisième argument, l'argent est le seul moyen pour répondre à plusieurs besoins de la vie, comme l'achat des voitures, les vêtements et les maisons. D'accord, très bien, super bien. Donc la partie ديال الناس ولا les arguments اللي عطيتي على الناس qui disent que l'argent fait le bonheur, des arguments زوينين بزاف. à moi انك ترد البال شويه لهاد les petites remarques اللي عطيت. sinon هذاك الشيء عندك راه هو هذاك. Donc on passe la deuxième partie, les partisans, c'est-à-dire الناس اللي كيقولوا ان l'argent ne font pas le bonheur. Cependant, d'autres sont totalement contre cette idée en pensant que l'argent ne fait pas le bonheur. D'accord, très bien. Cependant, il y a d'autres personnes qui sont totalement contre. D'accord, très bien. Elles défendent à leur point de vue, donc elles défendent leur point de vue. Ils défendent leur point de vue par d'autres preuves. Pour eux, parfois, on trouve sans S, on trouve les pauvres sont plus heureux que les riches. D'accord. واخا نقدروا نديروا هنايا نديروا هاد الفراس باش تكون عندي صحيحه بون باش تكون عندي باش يكون التعبير يعني سليم اكثر من هكا. pour eux les pauvres بلا ما ندير parfois on trouve donc نديروا pour eux les pauvres sont plus heureux que les riches. هكا غادي تكون الفراس ديالي كوريكت. راه دائما سهل الحاجه السهله هي اللي كتكون ما بقاش نكثر يعني لا فراس ما بقاش نطولها بزاف. سي ميو انها تكون صغيره وتكون مفهومه و كلير و l'argumentation ديالها مزيان. sans oublier que l'argent crée un isolement avec I, un isolement social, donc un isolement social, d'accord. Enfin, l'argent est la source des problèmes en cas d'exemple. Les riches disputent entre eux. Donc, au lieu de les riches disputent entre eux, c'est mieux que les riches se disputent entre eux, car ils ont beaucoup de projets, mais c'est des projets, ils ont beaucoup de projets, ce qui crée des compétitions et par suite, ils tombent aux balances et de conflits. D'accord. D'accord. Donc, et par suite, elles tombent dans les conflits. Cela menace leur joie dans la vie, ou là, dans leur vie. Très bien, des arguments زوينين صراحة ما كاينش فيهم ما كاينش زعما des erreurs. Quelques petites remarques رد معاهم البال. نمشيو لا في بيرسونيل ديالو. تري بيان دونك سالا كيما شفتوا لا فورم هنايا دار لانتروداكسيون دار هنايا لي زارغيومون ديال الناس اللي متفقين. سوبوندون باش يعطيني لي زارغيومون ديال الناس اللي مختلفين معاهم هنا il va faire son avis personnel. Personnellement je pense que l'argent fait le bonheur. Donc c'est mieux حيد هذيك vraiment. Donc je pense que l'argent fait le bonheur car les riches peuvent continuer leur étude ما نديرش hors du Maroc تجي شويه
فهمتي بحال تجريحيه. دونك نقدر نقول car les riches peuvent continuer leurs études dans des universités reconnues يعني في جامعات معروفين dans des universités reconnues ولا dans des écoles de qualité par exemple اللي عندهم واحد المستوى مزيان sans dire زعما hors du Maroc ولا حتى في المغرب كاينين جامعات اللي مزيانين وكاينين des écoles اللي هما مزيانين بزاف. Tandis que les pauvres n'ont pas la capacité de continuer de la continuation même s'ils sont même s'ils sont même s'ils sont intelligents, mais d'un autre côté, l'argent ne laisse pas du temps pour discuter avec la famille et les amis. دابا هنايا عرفتي شنو درتي هنايا؟ درتي واحد لا بوتيت ايغور. شنو هي انك قلتي انت انا مع لو بونور وعطيتي ارغيومون علاش انت مع لو بونور، علاش لارجون في لو بونور، وفي نفس الوقت عطيتي واحد لارغيومون اللي انت فيه كونتر لو بونور. داكوغ جات شويه بحال دونك سي ميو من الاول ما نقولش انا راني مع، ما نقولش انا راه باغ اكزومبل انا غادي باش تكون يعني ليدي ديالك مزيانه. ما نقولش personnellement je pense que vraiment l'argent fait le bonheur, d'accord. Donc نقول personnellement je pense que l'argent fait le bonheur dans des cas et ne le fait pas dans d'autres. مثلا يعني باش نكون حتى انا باش نكون انا ما متفق ما فهمتي يعني كنكون نوتر باش كنبقى نوتر في لافي ديالي. سا سخا ميو زعما احسن من انك دير سميتو انك انت مع لارجون يعني انت مع ليدي ديال لارجون في لو بونور وكتعطينا لارغيومون الاول علاش والارغيومون الثاني كتعطيه كونترير. Très bien, donc مزيان on passe هنايا en guise de conclusion. On peut conclure de ce qui précède que l'argent fait le bonheur est l'un des sujets qui occupent les esprits dans le monde entier. D'accord. Donc, quelle est la meilleure manière d'utilisation d'argent? D'accord. هنايا عندك شوية la conclusion شوية خصها شوية ديال الترتيب. En guise de conclusion, on peut conclure de ce qui précède que l'argent fait le bonheur est l'un des sujets qui occupent les esprits. Donc, c'est mieux que ce qui préoccupe. Qui préoccupe les esprits de le monde entier. Donc, il ne reste, la question, il ne reste que de trouver les bonnes manières d'utiliser l'argent. D'accord. Il faut il faut bien utiliser avec l'argent اللي كاينين عندنا باش تكون عندنا يعني باش تكون عندك لا كونكلوزيون هكا. سي ميو انا احسن من هاد لا كيسيون جات شويه بحال مهرسه لو ريزم فهمتي بحال شي واحد كيكتب مزيان وجات هذيك لا كيسيون وبحال عمليها شويه ليه. داكوغ. سينون تبارك الله لا برودكسيون ايكريت برافو مزيانه بزاف. جون اي ريان ا دير. لي زيرور قلالين بزاف احترمتي فيها كاع يعني كاع الحويجات اللي خصهم يتحترموا في لا برودكسيون ايكريت. جو بونس كو هاد الوليد هذا الا فيو كاع لي فيديو ديال لاشين حيت راه بزاف زعما داكشي اللي ريسبكت زعما باغ يعني كيحترم داكشي اللي ريسبكت باغ لو بوين باغ لا فيرغول ايتترا. دونك تبارك الله عليك. هاد لا برودكسيون il ميريت واحد انا جو ديغي انا زعما سي الا كنت انا لو كوريكتور في الجهوي في هاد لا برودكسيون اكريت جو دون 18 زعما سون جو دون 18 وانا مغمض عينيا. دونك كاين برودكسيون باش يديرها دري في لا بروميير اني باك بهاد الطريقه هادي سي ميور سي توب تبارك الله عليك. بوغ لي زوتر الناس اللي بغاو يصيفطوا لي يعني لي برودكسيون اكريت ديالهم كما قلت لكم غادي نخلي لكم هنايا في لا ديسكريبسيون لا فيديو ديال الشروط اللي خصهم يكونوا في لا برودكسيون اكريت ديالك. سيتادير شروط يعني غير في التصوير كيفاش تصور لا برودكسيون باش تصيفط عليا. الحاجه الثانيه باردون الحاجه الثانيه غادي نخلي لكم لو نيميرو ديال واتساب اللي بغى يصيفط لا برودكسيون اكريت ديالو. وكما قلنا كنصيفطوا لي برودكسيون في لا سيمين
وانا الاثنين كنصحح لي برودكسيون بحال اليوم لو لاندي الصباح ما كنكونش خدام كنوض كنصحح لي برودكسيون اكريت. وانتظروا لي زوتر برودكسيون اكريت. وبيان سور ما تنساوش تدخلوا لو سيت ويب اللي غادي نخليه لكم حتى هو في لا ديسكريبسيون اللي فيه كاع لي فيديو اللي خاص بلا بروميير اني باك اللي فيه لي فيديو كاع اللي تقدروا تحتاجوهم pour la production écrite les conseils وحتى لي برودكسيون اللي صحتهم العام فايت في 2019 باش تكون عندكم واحد الفكره على الدراري كيفاش ولاو كيكتبوا. اي جيسبر انكم الا تبعتوا هاد لا ميثود راه جو سوي سور انكم بعدا في الجهه ديالكم لا بارتي لا برودكسيون écrite غادي تضمنوا فيها دو تري بون نوت. والله يوفقكم الشباب حتى البرودكسيون الجايه ان شاء الله.